هو مال جي ڪري آئون عضبي جو ڪي ڪيان. واه سائين واه واه واه. هو مال جي ڪري ويا آئون عضبي جو ڪي ڪيان. عضبي جو ڪي ڪيان. هو مال جي ڪري ويا مال جي. مال جي سائين ٽٽي ڇوري ڇني نٿي چوي. بچي بچي. مال جي ٻٽي نٿي چوي. بچي. مال جي پهريات نٿي چوي. نه نه نه. مال جي ٻيهر ڪا ٽيهر نٿي چوي. بچي بچي. مال جي ڪا ٻڻندي ڪا چوڳي ڇڳي نٿي چوي. بچي بچي. مال جي ڪا ننڍي ڪا وڏي پوڙهي پڪي جوان نٿي چوي مال جي. نه نه بچي. واه سائين واه هو مال جي ڪري ويا آئون عضبي جي ڪيئن ڪيان. عضبي جو ڪي ڪيان. عضبي جو ڪيئن ڪيان. ها عضبي جو نر پايو آ. نر پايو آ عضبي جو ڪيئن ڪيان. مال جي ڪري ويا مال جي سائين ڇا مال جي ٻڌي ڇوڙي نٿي چوي. ٻڌي ڇوڙي نٿي چوي. مال جي ڪا اڃ ڪا بک ڪا ڍؤ نٿي چوي. ڪون ٿي چوي. مال جي ڪا لت نٿي چوي. بچي. واه سائين واه مال جي ڪا اوجهري نٿي چوي. بچي. مال جي ڪا پڙي نٿي چوي سائين. بچي. پڙي به نٿي چوي. پڙي به نٿي. مال جي ڪا ڍڪ نٿي چوي. بچي. الله واه سائين واه ورائي ڏي سائين. چي هو مال جي ڪري آئون عضبي جو ڪي ڪيان. هو مال جي ڪري ويا آئون عضبي جو ڪي ڪيان. عضبي جو سائين ڪيئن ڪيان. عضبي جو هٿ ڪو پير تري نٿي چوي. بچي. عضبي جو لڪير نٿي چوي. بچي. عضبي جو سائين وار نٿي چوي. نه. ڪو اک ڪو پنبلو نٿي چوي. بچي. ڪو نونهن ڪو نٿي چوي. واه سائين واه تاڙي بابا تاڙي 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 سگهڙ تاڙي. هاڻ سڄي ٿو ڪيان. ها سائين ڳجهار ته سڌي ڪيو. هو مال جي ڪري آئون عضبي جو ڪي ڪيان. مال جي وهه. مال جي وهه. عضبي جو ننهن. عضبي جو ننهن. ها مديني کي ماڻهو پيا چون هي ملڪ پيو ٻڏي ڇا پيو ڪرين. چي هو چئي وئي وهه آئون ننهن ڪي ڪيان. الله واه سائين واه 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 تمام زبردست. معنيٰ مال جو وهه. مال جي مال جي. مال جي وهه. مادي پايو آهي. مادي پايو آهي. مال جي وهه. وهه عضبي جو ننهن. عضبي جو ننهن. سائين تمام بهترين سکڙي جن پيارا دوستو هي اسان جو سنڌ جو نالي وارو سگهڙ آ اقبال رند تمام بهترين ۽ صفا دل مزاج ماڻهو آ ايمان سان تمام روح وارو ماڻهو آ اڄ هن سان منهنجي ڪچهري ٿي ۽ هڪڙي ويڊيو به ٺاهي سون حالانڪه هن جو موڊ نه هو پر زوري سوري منٿ ڪئي سون. ها ٿڪل آهيون ڪم جا. ٿڪل آهي سو ڳجهارت توهان کي سٺي لڳي ته پنهنجي راء ڪمينٽ ۾ لازمي ڏيندا. پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت مهربانيون سنڌ واسين جون.